مشرڪ قرار ڏئي ٿو. اي منهنجا عزيز ڀائرو! الله جي آخري پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم پڻ پنهنجي شفاعت جو هتي ذڪر ڪيائين، جي منهنجي شفاعت قيامت ڏينهن منهنجي امتي کي نصيب ٿيندي يا آئون پنهنجي امت لاء ڪڏهن شفاعت ڪندس. ان شفاعت واري حديث جي اندر به الله جي پيغمبر ان ڳالهه جو ذڪر ڪيائين، جي منهنجي شفاعت جيڪو آهي مشرڪ کي نصيب ڪين ٿيندي. ان حديث مان پاڻ کي هي ثبوت ملي ٿو جي الله جي پيغمبر جي امت ۾ پڻ مشرڪ موجود هوندا. هي وهم پاڻ پنهنجي ذهن جي اندر نه پاليون جي اسين مسلمان ٿي وياسين، لا اله الا الله محمد رسول الله جو اقرار ڪري لاٿو، ها اسان وٽان ڪڏهن شرڪ نٿو ٿي سگهي، ان وهم گمان جي اندر نه رهو. خود الله جو پاڪ ڪلام قرآن مجيد ان ڳالهه مٿي شاهد آهي جي مسلمان جي اندر شرڪ موجود هوندو. الله جي پيغمبر جي حديث ان ڳالهه مٿي به شاهد ۽ گواهه آهي جي مسلمان جي اندر ۽ الله جي آخري پيغمبر جي امت جي اندر شرڪ موجود هوندو. اي منهنجا عزيز ڀائرو! جيڪڏهن پاڻ نهارڻ وڃو حالت پاڻ جيڪڏهن حالت نهارڻ وڃو مسلمانن جي مسلمان جي حالت کي سامهون جيڪڏهن نهاريون ته مسلمان الله کي ڇڏي ڪري ٻين جي عبادت ڪرين پيا. مسلمان الله کي ڇڏي ڪري درگاهه مٿي آستاني مٿي سجدا ڪرين پيا، انهي وٽان مدد گهرين پيا، انهي کي سامهون پنهنجو جيڪو مدد لاء ڪري جهوليون ڦهلائين پيا، انهي وٽان بيماري مان شفا يابي طلب ڪرين ٿا. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء وقال الله تبارك وتعالى في مقام آخر إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار وقال الله تبارك وتعالى في موضع آخر ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل لتنبئون الله بما لا يعلم في السماوات والأرض سبحانه وتعالى عما يشركون تمام حمد ثنا، واکاڻ وڏائي، عظمت ڪبريائي، الله وحده لا شريڪ له جي ذات لاء ڪري لائق ۽ زيبا آهي، جنهن جي ذات تمام تسبيح ۽ تحميد جي لائق ۽ مستحق آهي، جنهن جي ذات تنهي تنها ۽ اڪيلي عبادت جي لائق ۽ مستحق آهي، جن رب العالمين جو ڪو شريڪ ۽ جن رب العالمين جو ڪو ڀائيوار ۽ جن الله رب العالمين جي ملڪيت جي اندر ۽ ان الله رب العالمين جي خالق ۽ مالڪ هئڻ جي اندر ڪو شريڪ ۽ ڀائيوار آهي. الله رب العالمين جي حمد ثنا کان بعد درود سلام عموماً تمام انبياء عليهم الصلوة والسلام مٿي ۽ بالخصوص الله جي آخري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات گرامي مٿي اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد برادران اسلام خطبه مسنونه کان بعد آکي سامهون قرآن ڪريم جون چند آيتون تلاوت ڪيون جنهن مان پهلي آيت سورة نساء جي مشهور آيت آهي جن آيت ڪريمه جي اندر الله رب العالمين فرمائي ٿو ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء کہ الله رب العالمين۔ شرڪ کان سوا جيڪڏهن چاهي ته تمام گناهن کي معاف ڪري سگهي ٿو. الله رب العالمين شرڪ کي معاف ڪين ڪندو ۽ شرڪ کان سوا الله رب العالمين جيڪڏهن چاهي ته جيڪي پڻ گناهه آهن انهي تمام گناهن کي معاف ڪري ڇڏي. شرڪ الله رب العالمين جي ذات جي اندر، الله رب العالمين جي صفات جي اندر ۽ الله رب العالمين جي عبادت جي اندر ٻئي ڪنهن کي پڻ شريڪ ۽ ڀائيوار ٺهرائڻو هي الله رب العالمين جي ذات جي ساٿ شرڪ آهي. هن دنيا جي اندر انسان ڪيترا ڪه گناهه ڪري ٿو، انسان گناهه بي شمار ڪري ٿو، پر انهي تمام گناهه مان مڻيا وڏو گناهه ۽ مڻيا بدترين جرم ۽ مڻيا خطرناڪ گناهه جيڪڏهن تون الله رب العالمين جي ذات جي ساٿ ڪنهن کي شريڪ ۽ ڀائيوار ٺهرائڻو، الله رب العالمين جيڪو تنهي تنها عبادت جي مستحق آهي، ان الله رب العالمين ڀيرو ٻئي ڪنهن کي پڻ عبادت جي لائق ۽ عبادت جي مستحق سمجهڻو اهي الله رب العالمين جي ذات جي اندر شرڪ آهي. ۽ شرڪ ئي اهڙو هڪڙو جرم آهي، جنھن جرم جي الله رب العالمين هميشه هميشه لاء ڪري معافي جو دروازو بند ڪري ڇڏيائين. جنھن جرم لاء ڪري، جنھن گناھ لاء ڪري، الله رب العالمين مغفرت ۽ معافي جو دروازو هميشه هميشه لاء ڪري بند ڪري ڇڏيائين. ان جرم کي الله رب العالمين ڪڏهن پڻ معاف ڪرڻ وارو ناهي. الله رب العالمين قرآن ڪريم ۾ فرمائي ٿو، انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار، جيڪو انسان الله رب العالمين جي ساٿ شريڪ ٺهرائي ٿو، فقد حرم الله عليه الجنة الله رب العالمين ان مٿي جنت کي حرام ڪري ڇڏي، ومأواه النار ۽ ان انسان جو ٺڪاڻو جهنم ۽ دوزخ بنڻ وارو آهي. منهنجا عزيز ڀائرو! شرڪ هڪڙو اهڙو بدترين عمل آهي جيڪو انسان جي تمام اعمالن جي بربادي جو ذريعو بني سگهي ٿو. جيڪڏهن ڪو به انسان شرڪ جي اندر مبتلا ٿي وڃي ٿو، جيڪڏهن ڪو به انسان ڪيڏو وڏو نيڪ هئي، نمازن جو پابند هئي، روزن جو پابند هئي، تهجدن جو پابند هئي، تمام وڌاري نيڪيون ڪرڻ وارو انسان هئي، پر جيڪڏهن الله رب العالمين جي ذات جي ساٿ شريڪ ڪنهن کي ٺهرائي ٿو ته الله رب العالمين ان جي تمام اعمالن کي برباد ڪري ڇڏي ٿو. الله رب العالمين قرآن ڪريم ۾ فرمائي ٿو، الله رب العالمين قرآن ڪريم جي اندر تقريباً پنهنجي ارڙهن انبياء جو تقريباً سورة انعام جي اندر الله تعالي ارڙهن انبياء اڪرام جو پنهنجي ارڙهن نبين جو نالو ڳڻي ۽ نبين جو نالو ڳڻڻ کان بعد الله رب العالمين چئي، ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون. جيڪڏهن منهنجي انهي نبيء جيڪڏهن منهنجي ذات چندر شرڪ ڪيو ته انهي جي اعمال کي پڻ مون برباد ڪري ڇڏيو. اهڙو ڪڏهن به نٿو ٿي سگهي جي الله جو ڪو پڻ پيغمبر رهي، جنهن کي الله تعاليٰ توحيد جو علمبردار بنائي ڪري روانو ڪيائين، جنهن کي الله تعاليٰ ان ڳالهه جي ذميداري جنهن کي سونپيائين جو هو ماڻهن کي توحيد جي دعوت ڏي ۽ شرڪ کان روڪي، اهڙو ڪڏهن نٿو ٿي سگهي جو اهو نبي الله رب العالمين جي ذات جي ساٿ شرڪ ڪري، پڻ الله رب العالمين پان امتين کي سبق ڏيڻ لاء ڪري. پاڻ دنيا جي انسان کي درس ڏيڻ لاء ڪري پاڻ الله تعاليٰ پنهنجي انبياء کي مخاطب ڪري چئي يا انبياء جا نالا ڳني ڪري چئي، جيڪڏهن منهنجا انبياء جنهن کي مون دنيا جي انسان ۾ چونڊي لاٿا هئا، جنهن جي طرف آئون وحي نازل ڪندو هوس، جنهن مٿي منهنجو فرشتا وحي کڻي ڪري اترندا هئا، اهي منهنجا نبي جيڪڏهن شرڪ ڪرين ته انهي منهنجي نبين جي اعمال کي پڻ آئون ضايع برباد ڪري ڇڏيان. ايتري لاء ڪري قرآن حديث جي اندر قرآن حديث جي اندر هي شرڪ جو معاملو جيڪو آهي ان شرڪ جي معاملي مٿي تمام وڌاري زور ڏني ۾ آيو آهي. ان معاملي مٿي جيترو زور ڏني ۾ آيو آهي ايترو زور ڪنهن پڻ معاملي مٿي يا ڪنهن پڻ گناهه مٿي يا ڪنهن پڻ مسئلي مٿي ناهي ڏني ۾ آيو. ڪرلا ته شرڪ هڪڙو اهڙو جرم آهي جيڪو انسان جي تمام اعمالن جي بربادي جو ذريعو بني وڃي ٿو. خود الله جي آخري پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم کي الله ربّ العالمين مخاطب ڪري چئي، لئن اشرڪت ليحبطن عملک، چئي منهنجا پيارا پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم جيڪڏهن ائين پڻ شرڪ ڪيو، ليحبطن عملک، ته اسين توجي آنجي اعمال کي پڻ برباد ڪري ڇڏيون، آنجي اعمال کي پڻ اسين ضايع برباد ڪري ڇڏيون. يعني جيڪڏهن الله جو آخري پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم جنهن کي الله امام الانبياء بنايوين، جنهن کي الله ربّ العالمين قيامت تائين اچڻ واري آدم جي اولاد جو سردار بنايين، جنهن کي الله رب العالمين پنهنجي طرفان نبوت سان نوازين، جنهن مٿي الله جا ملائڪ وحي کڻي ڪري نازل ٿيندا هئا، جنهن جي اڳلين ۽ پٺلين مڙني گناهن کي الله رب العالمين معاف ڪري ڇڏين. الله تعالي ان پيغمبر صلي الله عليه وسلم کي مخاطب ڪري چئي ٿو ته اي منهنجا پيغمبر! جيڪڏهن هي گناهه ۽ هيء غلطي جيڪڏهن آن وٽان ٿئي ته اسين آني پڻ تمام اعمالن کي ضايع برباد ڪري ڇڏيون. منهنجا عزيز ڀائرو! پڻ افسوس پڻ مسلمانن جي حال مٿي. افسوس پان مسلمان جي حال مٿي جي اڄ مسلمان جي اڪثريت جيڪو آهي مسلمان جي اڪثريت جيڪو هن شرڪ جي اندر مبتلا آهي مسلمان جي اڪثريت جيڪو هن شرڪ جي اندر مبتلا آهي ۽ ان کان وڏو درد ۽ ان کان وڏي غم جي ڳالهه هي آهي جي اڄ مسلمان ٿي ڪري شرڪ ڪرين ٿا مسلمان ٿي ڪري درگاهه مٿي مسلمان ٿي ڪري مزار مٿي وڃين ٿا الله رب العالمين جي عبادت جو جيڪو حق آهي اهو حق الله رب العالمين کي ڇڏي ڪري پڻ ڄاڻي بندين جي درميان تقسيم ڪرين ٿا پر ان کي شرڪ تصور به نٿا ڪرين ان کي شرڪ سمجهين به نٿا ان جو گمان هي آهي ان جو وهم هي آهي جي الله رب العالمين اسان کي مسلمان. مسلمان بنائي ۽ ڪو پڻ مسلمان شرڪ نٿو ڪري سگهي. هيء شيء مشهور ٿي وئي پنهنجي سماج معاشري جي اندر جيڪو ماڻهو شرڪ ڪرين ٿا يا جيڪو طبقو درگاهه مٿي وڃي ٿو ان جي درميان هيء شيء مشهور آهي جي هڪڙو انسان مسلمان آهي ته ان مسلمان وٽان ڪڏهن شرڪ نٿو ٿي سگهي اهو هميشه هميشه مؤمن آهي کپي ائين ڪري کپي اهڙا اعمال ڪري اهو هر حال جي اندر مؤمن آهي اهو ڪڏهن پڻ مشرڪ نٿو ٿي سگهي. حالانڪه الله جو پاڪ ڪلام قرآن مجيد پنهنجي اعلان ڪري چئي ٿو الله جو پاڪ ڪلام قرآن مجيد اعلان ڪري چئي ٿو وما يؤمن اڪثرهم بالله الا وهم مشرڪون جي الله مٿي انهي مان اڪثر ماڻهو جيڪو ايمان نٿا رکين ۽ انهي مان اڪثر ماڻهو جيڪو سو شرڪ ڪرڻ وارا مشرڪ آهن الله جو پاڪ ڪلام قرآن مجيد جيڪو سو مشرڪ کي مشرڪ قرار ڏئي ٿو ۽ منهنجا عزيز ڀائرو الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم پڻ پنهنجي شفاعت جو ذڪر ڪئين جي منهنجي شفاعت قيامت ڏينهن منهنجي امتي کي نصيب ٿيندي يا آئون پنهنجي امت لاء ڪري شفاعت ڪندس. ان شفاعت واري حديث جي اندر به الله جي پيغمبر ان ڳالهه جو ذڪر ڪئين جي منهنجي شفاعت جيڪو آهي مشرڪ کي نصيب ڪيئن ٿيندي. ان حديث مان پاڻ کي هي ثبوت ملي ٿو جي الله جي پيغمبر جي امت ۾ پڻ مشرڪ موجود هوندا. هي وهم پاڻ پنهنجي ذهن جي اندر نه پاليون جي اسين مسلمان ٿي وياسين لا اله الا الله محمد رسول الله جو اقرار ڪري لاٿو، ها اسان وٽان ڪڏهن شرڪ نٿو ٿي سگهي، ان وهم ۽ گمان جي اندر نه رهو، خود الله جو پاڪ ڪلام قرآن مجيد ان ڳالهه مٿي شاهد آهي جو مسلمان جي اندر شرڪ موجود هوندو، الله جي پيغمبر جي حديث ان ڳالهه مٿي به شاهد ۽ گواهه آهي جي مسلمان جي اندر ۽ الله جي آخري پيغمبر جي امت جي اندر شرڪ موجود هوندو. اي منهنجا عزيز ڀائرو! جيڪڏهن پاڻ نهارڻ وڃو حالت پاڻ جيڪڏهن حالت نهارڻ وڃو مسلمانن جي، مسلمان جي حال کي سامهون جيڪڏهن نهاريون ته مسلمان الله کي ڇڏي ڪري ٻين جي عبادت ڪرين پيا. مسلمان الله کي ڇڏي ڪري درگاهه مٿي آستاني مٿي سجدا ڪرين پيا. انهي وٽان مدد گهرين پيا. انهي کي سامهون پنهنجو جيڪو مدد لاء ڪري جهوليون ڦهلائين پيا. انهي وٽان بيماري مان شفا يابي طلب ڪرين ٿا. انهي وٽان بيماري مان شفا يابي طلب ڪرين ٿا. انهي وٽ پنهنجون حاجتون پوريون ڪرائڻ لاء ڪري وڃين ٿا. انهي وٽ اڳيان جيڪو چادرون چڙهائين ٿا ۽ انهي لاء ڪري سفر ڪرين ٿا. انهي جي نالي مٿي جانور ذبح ڪرين ٿا. اهي ساريون شيون جيڪڏهن شرڪ ناهن ته ڀلا دنيا جي اندر مشرڪ ڪير موجود آهي؟ جيڪڏهن اهي سارا ڪم ڪرڻ وارو انسان، جيڪو انسان درگاهه مٿي وڃي ڪري ان جي عبادت ڪري، الله کي ڇڏي ڪري ٻئي ڪنهن لاء ڪري سجدو ڪري، الله کي ڇڏي ڪري ٻئي ڪنهن لاء ڪري جانور ذبح ڪري، الله کي ڇڏي ڪري ٻئي ڪنهن کي وڃي ڪري پڪاري، ٻئي ڪنهن وٽان وڃي دعا مڱي، ٻئي ڪنهن وٽ وڃي ڪري فرياد پڻ جي سڻائي، ٻئي ڪنهن وٽان بيماري کان شفا يابي جو سوال ڪري، اهڙو انسان جيڪڏهن مشرڪ ناهي ته ڀلا دنيا جي اندر مشرڪ ڪنهن کي چئي ۾ اچيندو؟ ڀلا مشرڪ دنيا جي اندر آهي ڪير موجود جيڪڏهن اهي انسان مشرڪ ناهي ته؟ منهنجا عزيز ڀائرو! اڄ مشرڪ جيڪو رهيو، مشرڪ جيڪو رهيو، هي مشرڪ پنڊ پنڊ کي پنج پنڊ پنڊ کي دنيا جو هڪڙو تمام بهترين انسان سمجهي ٿو ۽ پنڊ پنڊ کي هڪڙو پڪو مسلمان سمجهي ٿو ۽ ان ڳالهه جو دعويدار آهي جي آئون جنت جو وارث ٿي وارو آهيان، مون آئون جنت جي اندر داخل ٿيڻ وارو آهيان، باقي تمام انسان جيڪو جنت جي اندر داخل ٿيڻ وارا ناهن يا اسان جي جماعت کي ڇڏي ڪري ٻئي جماعت سان تعلق رکڻ وارا انسان جيڪو مڙئي دوزخي ۽ جهنمي آهن ۽ پنهنجي پيرين جو ۽ پنهنجي ولين جو ۽ پنهنجي بزرگن جو واسطو ڏئي ڪري ان ڳالهه جو سوال ڪرين ٿا جي اسان جا بزرگ جيڪو آهن، اسان جا ولي جيڪو آهن، اسان جا پير جيڪو آهن، اهي پير، اهي ولي، اهي بزرگ جيڪو آهي الله رب العالمين اسان جي سفارش ڪندا ۽ اسان کي جنت جي اندر کڻي ويندا. حالانڪه مشرڪ دنيا جو اهو بدترين انسان آهي جنهن کي ڪنهن ولي جي، ڪنهن پير جي ۽ ڪنهن بزرگ جي سفارش ته ڪرو، الله جو ڪو برگزيدو پيغمبر جيڪڏهن ان لاء ڪري سفارش ڪري ته اهو سفارش پڻ الله رب العالمين جي دربار ۾ قابل قبول ناهي. جيڪڏهن الله جو ڪو نبي ڪنهن مشرڪ لاء ڪري سفارش ڪري ته اهو سفارش پڻ الله رب العالمين جي دربار جي اندر قابل قبول ناهي. نوح عليه الصلوة والسلام نوح عليه الصلوة والسلام جنهن پنهنجي قوم جي اندر 950 ورهين سوڌي تبليغ ڪئي، 950 ورهين سوڌي الله جي توحيد جي دعوت ماڻهن کي ڏيندو رهيو، 950 ورهين سوڌي الله جي توحيد لاء ڪري تڪليفون برداشت ڪندو رهيو، 950 ورهين سوڌي پنهنجي جسم تي تشدد برداشت ڪيائين الله جي توحيد لاء ڪري، 950 ورهين سوڌي قوم جون گاريون ۽ طعنا برداشت ڪيائين، 950 ورهين تائين توحيد جو علم بلند ڪندو رهيو ۽ ماڻهن کي توحيد جي دعوت ڏيندو رهيو. ان نوح عليه الصلوة والسلام جو پتر جيڪو مشرڪين جي جماعت جي اندر هو، جيئر پاڻي جي اندر غرق ٿئي ٿو، پاڻي جي اندر ٻڏي ٿو، تر نوح عليه الصلوة والسلام الله رب العالمين کي سامهين فرياد ڪري ٿو، رب ان ابني من اهلي وان وعدک الحق وانت احڪم الحاڪمين، جي منهنجا رب تو جو وعدو هو، منهنجا رب تو جو وعدو ٿيل هو، جي آئون ان طوفان مان تو جي آل اولاد کي ۽ تو سان نسبت رکڻ واري ماڻهوء کي تو جي آل اولاد کي آئون بچائي لاهيندوس ۽ منهنجو اولاد، منهنجو پتر ان ابني من اهلي، منهنجو اولاد منهنجي، منهنجو پتر جيڪو آهي منهنجي اولاد مان آهي، منهنجي آل مان آهي ۽ منهنجي اولاد کان پنهنجي اکين سين پاڻي جي اندر ٻڏندي ڏسان پيو، وان وعدک الحق، اي منهنجا رب تو جو وعدو حق آهي، تون منهنجي پتر کي بچائي لاهه. نوح عليه الصلوة والسلام پنهنجو پتر جيڪو مشرڪين جي جماعت ۾ ان پتر لاء ڪري فرياد ڪري ٿو، فوراً الله رب العالمين الله پنهنجي پيغمبر جيڪو پيغمبر 950 ورهين سوڌي الله جي توحيد لاء ڪري مارون کائي پيو ان پيغمبر جي دعا کي الله رب العالمين فوراً انهي وقت رد ڪري ڇڏين ۽ الله رب العالمين ڌمڪي ڏئي ڪري چئين يا نوح انه ليس من اهلڪ اي نوح عليه الصلوة والسلام تون خبردار ٿي وڃ هي تو جي آل اولاد ۾ ناهي. هي تو جي اهل اولاد مان ناهي، انه عمل غير صالح، ان جو عمل نيڪ عمل ناهي، ان جو عمل جيڪو درست عمل ناهي، فلا تسالني ما ليس لڪ به ما ليس لڪ به علم، ان شيء جي باري ۾ مون وٽان سوال نه ڪر جنھن شيء جي باري ۾ توکي ڪو علم ناهي. هي مشرڪ آهي ۽ مشرڪ تو جي اهل مان نٿو ٿي سگهي. هڪڙو نبي توحيد جو علمبردار هئي ٿو، نبي شرڪ کي ختم ڪرڻ وارو ۽ توحيد کي عام ڪرڻ وارو هئي ٿو ۽ نبي جو اولاد مشرڪ، هي نبي جو اولاد، هي نبي جي اولاد مان نٿو ٿي سگهي، ڀلي نبي جي پيٽ مان پيدا ٿيو آهي، نبي جي گهر واري ان کي جنم ڏني، پر هي نبي جي اهل اولاد مان ناهي. کلا ته نبي سان نسبت انهي انسان جي هئي ٿو جيڪو توحيد وارا هئين ٿا، جيڪو موحد هئين ٿا، جيڪو الله رب العالمين جي دربار کي ڇڏي ڪري ٻي ڪنهن پڻ درگاهه مٿي، ڪنهن پڻ دربار مٿي ۽ ڪنهن پڻ آستاني مٿي پنهنجي پيشاني جهڪائڻ وارا نٿا وهين، اهو ئي نبي سان نسبت رکڻ وارا ٿي سگهين ٿا ۽ تنهن کان سواء جيڪو هر در مٿي ۽ هر درگاهه مٿي، هر قبر مٿي، هر مزار مٿي، هر پٿر کي سامهون ۽ هر جاڙ کي سامهون پنهنجو مٿو ٽيڪڻ وارو اهي ۽ ان کي سامهون پنهنجي پيشاني جهڪائڻ وارو اهي، اهو انسان ڪڏهن پڻ نبي سان نسبت رکڻ وارو نٿو ٿي سگهي. الله رب العالمين نوح عليه الصلوة والسلام جيڪو پنهنجو برگزيدو پيغمبر ۽ اولو العزم انبياء ۾ هڪڙو نبي آهي، ان نبي جي دعا کي پنهنجي اولاد جي سلسلي ۾ ناپسند ڪئين ۽ ان جي دعا کي رد ڪري ڇڏين ۽ الله تعالي قرآن ڪريم جي اندر واضح اعلان ڪري ڇڏين، ما ڪان للنبي والذين آمنوا ان يستغفروا للمشرڪين ولو ڪانوا اولي قربي من بعد ما تبين لهم انهم اصحاب الجحيم. جي ڪنهن پڻ نبي لاء ڪري جائز ناهي، ڪنهن پڻ نبي لاء جائز ناهي، جي هو نبي پنهنجا رشتيدار ڀلي وين، ڀلي پنهنجا رشتيدار وين، هو رشتيدار جيڪڏهن مشرڪ ۽ الله جي ساٿ شرڪ ڪرڻ وارا ۽ الله جي توحيد مٿي ايمان رکڻ وارا ناهي ته انهي پنهنجي مشرڪ رشتيدارن لاء ڪري استغفار ڪرڻ، انهي وٽان الله جي الله وٽان مغفرت ۽ معافي جو سوال ڪرڻ ڪنهن پڻ نبي لاء ڪري جائز ۽ درست ناهي. هڪڙي نبي کي سامهون ذرا واضح ٿي ويو جي منهنجا رشتيدار مشرڪ ۽ اهي جهنم ۾ داخل ٿيڻ وارا آهن، تنهن کان بعد ڪنهن پڻ نبي لاء ڪري جائز ۽ درست ناهي جو اهو نبي جيڪو آهي ڪنهن جي حق جي اندر سفارش ڪري ۽ اهو اميد رکي جو الله رب العالمين ان جي گناهن کي معاف ڪري ڇڏندو ته منهنجا عزيز ڀائرو! جنهن کي طرف الله رب العالمين وحي نازل ڪئي، جنهن کي الله تعالي اولو العزم انبياء مان قرار ڏني، جنهن مٿي الله تعالي قرآن جا آيتون نازل ڪئي، انهي نبي کي الله رب العالمين جيڪڏهن منعي ڪري ڇڏي جي ڪنهن پڻ مشرڪ لاء ڪري سفارش نٿا ڪري سگهو ته اي ولي، اي بزرگ، اي پير، کپي اهڙا نيڪ وين، کپي اهڙا کپي اهڙيون مقدس هستيون وين، ليڪن ڪنهن پڻ نبي کان وڌاري نٿا ٿي سگهين. ڪو پڻ بزرگ هئي ٿو، ان جي نيڪي پڻ جي جڳهه مٿي آهي، ان جو مقام پڻ جي جڳهه مٿي آهي، ان جو مرتبو پڻ جي جڳهه مٿي آهي، ليڪن الله جي پيغمبر جو مقابلو نٿو ڪري سگهي، انبياء عليهم الصلوة والسلام جو مقابلو نٿو ڪري سگهي. جيڪڏهن انبياء کي الله رب العالمين مشرڪين لاء ڪري سفارش ڪري جي منعي ڪئي ته ڀلا پنهنجا هي دنيا جا بزرگ انسان، نيڪ انسان ڀلا پنهنجا ڪيئن سفارشي بني سگهين ٿا ۽ ڪيئن پاڻ کي الله رب العالمين وٽ جيڪو سي ڇڏائي سگهين ٿا. منهنجا عزيز ڀائرو! اڄ جي موجوده مسلمان جو حال هي آهي. اڄ موجوده مسلمان جو حال هي آهي جي الله رب العالمين جي ذات جنهن جي صفت الحي آهي، جنهن جي ذات هميشه هميشه زنده رهڻ واري ذات آهي، جنهن ذات مٿي ڪڏهن پڻ موت اچڻ وارو ناهي، ان هميشه زنده رهڻ واري ذات کي ڇڏي ڪري مردين پٺيان مسلمان جيڪو سي پئي ويو آهي ۽ انهي مردين جا پڻ پڻ کي محتاج بنايل اٿئون. جيڪو ذات هميشه هميشه زنده رهڻ واري آهي، ان هميشه هميشه زنده رهڻ واري ذات کي ڇڏي ڪري پڻ پڻ کي مردين جا محتاج بنايل اٿئون. انهي جي درگاهه مٿي وڃي ڪري نياز نذر نياز چڙهائين ٿا، انهي جي نالي مٿي جانور ذبح ڪرين ٿا، انهي جي کان خوف کائين ٿا جي انهي جي ذريعي اسان کي نقصان پڄي سگهي ٿو يا انهي مان نفعي جون اميدون رکين ٿا، انهي جي درگاهه ۽ آستاني مٿي وڃي ڪري پنهنجي فريادون سڻائين ٿا، انهي وٽان اولاد طلب ڪرين ٿا، انهي وٽان بيمارين کان شفا يابي جون اميدون رکين ٿا ۽ اهي جي حقيقت جي اندر مشرڪ ۽ اهي عقيدو رکين ٿا، اهي ايمان رکين ٿا، انهي جو وهم هي آهي، انهي جو گمان هي آهي، جيڪڏهن اسين انهي جو وسيلو اختيار نٿا ڪريون. جيڪڏهن انهي کي پنهنجا شفارسي نٿا بنايون ته اسان جي فرياد الله رب العالمين سڻي ۾ ڪين اچيندي. الله رب العالمين وٽ اسان جا شفارسي بنندا. موجوده دور جو مشرڪ جيڪو آهي جنهن درگاهه مٿي وڃي ٿو، جنهن قبر مٿي وڃي ٿو، انهي قبر واري مردي کي، انهي درگاهه کي ۽ انهي آستاني کي الله رب العالمين وٽ پنهنجا شفارسي سمجهي ٿو. جي اسين انهي وٽ پنهنجي فرياد پڄايون ٿا ۽ انهي جي وسيلي جيڪو الله رب العالمين اسان جي شفارسي قبول ڪندو ۽ ان الله جي ذات جيڪو ذات هميشه هميشه باقي رهڻ واري ذات آهي. جنھن ذات جي نه ڪائنات جي اندر ڪو مثال نٿي ملي، ليس ڪمثله شيء، ان جھڙي دنيا جي ڪو شيء آهيج نه، ان ذات لاء ڪري دنيا جي تمام انھي کوکلين شين جو مثالون پيش ڪرين ٿا، وسيلي کي جائز قرار ڏيڻ لاء ڪري، انھي بزرگين جي وسيلي کي، انھي بزرگين کي بزرگين جي سفارشن کي جائز قرار ڏيڻ لاء ڪري، انھي دنياوي شين جي مثالون پيش ڪرين ٿا، جي ڪنھن پڻ ڇت مٿي چڙھڻو آهي ته سيڙھي جي ضرورت پئي ٿي، سيڙھي جي ذريعي ڇت مٿي چڙھي سگھنداسين، ايئن جيئن الله تائين دعا پڄائڻي ته بزرگن جو سهارو ڳولڻو پوندو. منهنجا عزيز ڀائرو! ڇت مٿي چڙهڻ لاء ڪري سيڙهيء جي ضرورت پئي ٿي، پڻ ڇت اوچائيء مٿي آهي، ڇت بلنديء مٿي آهي. الله رب العالمين جي ذات، جيڪو ذات پڻ اعلان ڪري چئي ٿي، جي منهنجا بندا مون کي پڪاري ڪري ڄاڻي، نحن اقرب. اقرب اليه من حبل الوريد اسين ان جي ساهه جي رڳ جيڪو رهي شهه رڳ جيڪو رهي ساهه جي رڳ ان ساهه جي رڳ کان پاڻ وڌاري اوڏانهن نزديڪ آهيون ته ان رب کي پڪارڻ لاء ڪري ان جو واسطو ڏيڻ جي ڪورو ضرورت ان رب کي پڪارڻ لاء ڪري ان جو وسيلو ڏيڻ جي ڪورو ضرورت آهي. اي منهنجا عزيز ڀائرو! منهنجا عزيز ڀائرو! جنهن مشرڪين کي الله رب العالمين ڪافر قرار ڏني ۽ جنهن کي جهنمي قرار ڏني انهي جهنمي الله رب العالمين ان کي انهي بنا مٿي قرار ڏني جو الله رب العالمين جي ذريعي الله رب العالمين تائين پڄ لاء ڪري واسطو ۽ وسيلو اختيار ڪندا هئا. ڪفار مڪه جو پڻ اهو ئي عقيدو هو. جيڪو موجوده دور جي مسلمان جو عقيدو آهي، جيڪو لا اله الا الله محمد رسول الله پڙهڻ واري جو عقيدو آهي، اهي ئي عقيدو ڪفار مڪه جو هو، مڪي جي ڪافرن جو اهي عقيدو هو، ابو جهل جو اهي عقيدو هو، ابو لهب جو اهي به عقيدو هو، اميه بن خلف جو اهي عقيدو هو ۽ انهي جهڙن ٻين بدبختن جو عقيدو اهي ئي عقيدو هو، جيڪو موجوده دور جي مسلمان جو عقيدو آهي. جنهن هڪ مورتيء کي ڪافر پوڄيندا هئا، انهي مورتيء کي ڪافر الله ڪين سمجهندا هئا. جيئن موجوده دور جو مسلمان چئي ٿو نه، جي آئون جنھن درگاهه مٿي وڃان ٿو، ان درگاهه واري کي آسمان بنائڻ وارو نٿو سمجهان، يا زمين بنائڻ وارو نٿو سمجهان، يا ورساتي نازل ڪرڻ وارو نٿو سمجهان، بلڪه ان جي ذريعي الله تائين پڄي جو رستو اختيار ڪريان ٿو ته مڪي جا مشرڪ جيڪو هئا، جنهن کي الله رب العالمين ڪافر قرار ڏني، جنهن سين الله رب العالمين جنگ ڪري جو حڪم ڏني، جنهن سين الله رب العالمين قتال ڪري جو حڪم ڏني، هو مڪي جا ڪافر پڻ انهي مورتيء کي جنهن مورتيء کي پوڄيندا هئا، انهي کي الله ڪين سمجهندا هئا، انهي کي آسمان کي بنائڻ وارو يا زمين کي بنائڻ وارو ڪين سمجهندا هئا، بلڪه انهي مورتيء جي پوڄا ايتري لاء ڪندا هئا، جي هي مورتيون اسان کي الله رب العالمين کي اوڏو ۽ نزديڪ ڪري ڇڏيون. جو موجوده دور جو مسلمان چئي ٿو جي هي پير، هي بزرگ، هيء درگاهه مون کي الله کي اوڏو نزديڪ ڪري ڇڏندي. ائين ئي عقيدو ڪفار مڪه رکندا هئا، ائين ئي عقيدو ابو جهل رکندو هو، جي هي موجوده. هيء مورتي، هي بزرگ، هيء مورتي جيڪو رهي، اها مورتي مون کي الله رب العالمين جي اوڏو نزديڪ ڪري ڇڏندي ۽ جيڪو انهي مورتيون بنايون، اهي مورتيون پڻ ڪي پاڻ اڄ موجوده دور جا غير مسلم بنائين ته اهڙيون مورتيون نه هيون، بلڪ اهي مورتيون انهي جي نيڪ انسان جون هيون، جي پنهنجا ماڻهو جيڪڏهن پنهنجي مسلمان سماج جي اندر جيڪڏهن ڪو نيڪ مريو وڃي ٿو ته ان نيڪ جي مزار بنائي لاهين ٿا، ان جي درگاهه بنائي ان کي پوڄي جو شروع ڪري ڇڏين ٿا، ائين جيئن مڪي جا ڪافر جڏهن ڪو نيڪ مري ويندو هو ته ان جي مورتي بنائي ڪري ان کي پوڄي جو چالو ڪري ڇڏندا هئا. الله رب العالمين قرآن ڪريم ۾ انهن جي عقيدي کي بيان ڪري ڇڏين، ويعبدون من دون الله ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله جي مڪي جو مسلمان يا مڪي جا ڪافر انهي شين جي عبادت ڪرين ٿا، ويعبدون من دون الله مڪي جا ڪافر اهڙين شين جي عبادت ڪرين ٿا، ما لا يضرهم ولا ينفعهم جيڪو انهي کي نڪي ڪي نفعو پڄائي سگهي ٿي نڪي نقصان پڄائي سگهي ٿي، ويقولون هؤلاء شفعاؤنا عند الله ۽ چين ٿا ته اهي اسان جا الله وٽ سفارشي آهن، انهي جي ذريعي اسان جون فريادون، انهي جي ذريعي اسان جون پريشانيون ۽ محتاجگيون الله رب العالمين کي سامهون پيش ڪري ۾ اچينديون، والذين اتخذوا من دونه اولياء ما نعبدهم الا ليقربونا الي الله زلفيٰ. الله چئي ٿو، جنھن انسان منھنجي ذات کي ڇڏي ڪري ٻين کي پنھنجا ولي بنائي لاٿو، ٻين کي پنھنجا معبود بنائي لاٿو، ٻين کي پنھنجا مددگار ۽ ڪارساز بنائي لاٿو، ھو چين ٿا، ما نعبدهم الا ليقربونا الي الله زلفيٰ، جي اسين انھي جي عبادت ايتري لاء ڪريون ٿا، جي اسان کي الله کي اوڏو ۽ نزديڪ ڪري ڇڏندا، الله کي اوڏو ۽ نزديڪ ڪري ڇڏندا، ۽ اھي ئي عقيدو موجوده دور جي مسلمان جو رھيو. پر انهي جي عقيدي جي اندر ڪفار مڪه جي عقيدي کي هڪڙي طرف رکون ۽ اڄ موجوده دور جي مسلمان جي عقيدي کي ٻئي طرف رکون ۽ انهي ٻنهي عقيدي کي ميچ ڪري نهاريون، انهي ٻنهي عقيدي کي جيڪو سي انهي ۾ مماثلت نهاريون جي مڪي جي ڪافرن جي عقيدي جي اندر ۽ موجوده دور جي مسلمان جي عقيدي جي اندر ڪيترو ڀير ۽ ٻوئي عقيدا ڪيترو هڪ ٻئي سان ملائين ٿا. جيئن مڪي جي اندر ڪوئي نيڪ انسان مري ويندو هو ته ان جي مورتي بنائي لاهيندا هئا، ايئن جيئن موجوده دور جي اندر جيڪڏهن ڪو نيڪ انسان مري وڃي ته ان جي قبر ۽ ان جي مزار بنائي لاهين ٿا. جيئن مڪي جا ڪافر جيڪڏهن ڪو نيڪ انسان مري ويندو هو ته ان جي مورتي بنائي ڪري ان کي الله وٽ پنهنجو شفارسي سمجهي لاهيندا هئا. ايئن جيئن موجوده دور جا مسلمان جيڪو آهين جيڪڏهن ڪو نيڪ انسان مري وڃي ٿو ته ان جو مزار بنائي ڪري ان کي الله وٽ پنهنجو شفارسي بنائي لاهين ٿا. ٻنهي جو عقيدو هڪڙو جيڪڙو عقيدو آهي ته ڀلا جن عقيدي جي بنياد مٿي الله رب العالمين ان کي قتل ڪرڻ جائز قرار ڏني، جن عقيدي جي بنياد مٿي الله تعاليٰ ان کي جهنمي ۽ دوزخي قرار ڏني، جن عقيدي جي بنياد مٿي الله تعاليٰ قرآن ڪريم جي اندر ان جي ڪفر جو اعلان ڪئي، جن عقيدي جي بنياد مٿي الله تعاليٰ ان کي پياري پيغمبر صلي الله عليه وسلم ۽ ان جي صحابه جا دشمن قرار ڏني، اهو جو عقيدو رکي ڪري پاڻ مسلمان ڪيئن ٿي سگهون ٿا؟ اهو جو عقيدو رکي ڪري پاڻ مؤمن ڪيئن ٿي سگهون ٿا؟ ۽ اهو جو عقيدو رکي ڪري پاڻ موحد ۽ توحيد وارا ڪيئن ٿي سگهون ٿا؟ الله جي پاڪ ڪلام قرآن مجيد کي کولي نهاريو. انهي نفرتين جون پٽيون جيڪو ۽ عصبيت جيڪو پٽيون ۽ انهي نفرت ۽ عصبيت جي پٽين کي پنهنجي دل مٿان ۽ پنهنجي اکين مٿان اوتاري ڪري الله جي پاڪ ڪلام قرآن مجيد کي کولي ڪري نهاريون جي قرآن ڪهڙو پيغام ڏي ٿو ۽ قرآن ڪن شيء جي طرف دعوت ڏي ٿو ۽ الله رب العالمين جنهي انسان کي ڪافر قرار ڏني انهي کي ڪافر ڪوري لاء قرار ڏني انهي کي ڪافر چئي جو سبب ڪهڙو هو انهي کي مشرڪ چئي جو ڪارڻ ڪهڙو هو انهي سي قتال ۽ جنگ کي جائز قرار ڏني جو سبب ۽ ڪارڻ ڪهڙو هو جيڪڏهن اسباب. ڪعبي کي نار لوائينداسين ته موجوده دور جو مسلمان جو عقيدو ۽ ڪفار مڪي مڪه جو عقيدو ٻوئي هڪڙا جا عقيدا آهن. هن جي عقيدي جي اندر ڪوئي فرق ۽ ڪوئي شيء پاڻ کي نظر نٿي اچي. مڪي جا ڪافر جيڪو هئا اهو پڻ هي جو عقيدو رکندا هئا چي ساري دنيا کي بنائڻ وارو الله رب العالمين آهي. ساري دنيا کي بنائڻ وارو الله رب العالمين آهي. آسمان کي الله بنائين، زمين کي الله بنائين، آسمان مان ورساتي نازل ڪرڻ واري ذات الله رب العالمين جي ذات آهي، روزي رزق ڏيڻ واري ذات الله جي آهي، موسم کي تبديل ڪرڻ واري ذات الله جي آهي، پر ان ذات الله جي ان ذات تائين پڄي لاء ڪري اسان کي انهي مورتي جو واسطو ۽ وسيلو کپي ٿو ۽ ائين جو موجوده دور جو مسلمان پڻ سمجهي ٿو جي آسمان کي الله بنائين، زمين کي الله بنائين، ورساتي الله نازل ڪري ٿو، روزي رزق الله رب العالمين عطا ڪري ٿو، موسم کي زماني کي تبديل الله رب العالمين ڪري ٿو، پر ان الله رب العالمين تائين پڄي لاء ڪڏهن ڪنهن پڻ مزار جو واسطو ڳنهڻو پوندو، ڪنهن پڻ مزار جو واسطو ۽ وسيلو ڳنهڻو پوندو ته مزارين جو واسطو ۽ وسيلو ڳنهي ڪري جيڪو انسان الله تائين پڄي جي ڪوشش ڪرين ٿا، هي پڻ کي موحد ڪن اعتبار سان سمجهين ٿا، پڻ کي مؤمن ڪن اعتبار سان سمجهين ٿا، انهيء عقيدي جي بنياد مٿي الله رب العالمين مڪي جي ڪافرن کي مشرڪ قرار ڏني وين. انهيء عقيدي جي بنياد مٿي مڪي جي ڪافرن کي مشرڪ قرار ڏني وين. ابو جهل پڻ هي دعوو ڪندو هو، جيڪو موجوده دور جو مسلمان چئي ٿو، جي آئون ان درگاهه واري کي آسمان بنائي وارو نٿو سمجهان، زمين بنائي وارو نٿو سمجهان يا زماني کي بدلائي وارو نٿو سمجهان. هي جو عقيدو ابو جهل رکندو هو، هي دعوو ابو جهل ڪندو هو. ابو جهل پڻ هي چوندو هو، جي آسمان کي الله ج بنائي، زمين کي الله رب العالمين ج بنائي، زماني کي تبديل الله رب العالمين ڪري ٿو، موسم کي تبديل الله رب العالمين ڪري ٿو، ڏينهن کان بعد رات جو اچڻ، رات کان بعد ڏينهن جو اچڻ، هي سارو نظام ۽ ساري سسٽم الله رب العالمين هلائي ٿو. نظام ۽ سسٽم کي سنڀالڻ وارو الله جي ذات کي ابو جهل سمجهندو هو ۽ ائين جيئن موجوده دور جو مسلمان پڻ الله کي ساري نظام ۽ سسٽم کي سنڀالڻ وارو سمجهي ٿو ۽ تنهن جي باوجود الله رب العالمين جي ان ذات تائين پڄي لاء ڪري ٻين جا واسطا ۽ وسيلا اختيار ڪري ٿو. جيڪڏهن ڪو پڻ انسان اڄ پنهنجي سماج جي اندر ۽ پنهنجي معاشري جي اندر مسلمان ۾ اهڙا پڻ ڪيئي بدبخت موجود آهن. اهڙا پڻ ڪيئي بدبخت موجود آهن جيڪو الله جون صفتون جيڪو آهي روزي رزق ڏيڻ وارو الله رب العالمين آهي رزاق الله آهي روزي رزق ڏيڻ وارو الله آهي ان جي بدلي ڪنهن پير کي ڪنهن ولي کي بزرگ کي روزي ڏيڻ وارو سمجهي لائين ٿا ڪنهن پڻ بزرگ کي آسمان مان ورساتي نازل ڪرڻ وارو سمجهي لائين ٿا ۽ جيڪڏهن ڪو پڻ انسان اهي عقيدو رکي ٿو جي روزي رزق ڏيڻ وارو ڪو دنيا جو انسان آهي يا ڪو پير فقير ڪو ولي بزرگ آهي يا آسمان مان ورساتي نازل ڪرڻ وارو ڪو ولي بزرگ آهي ته سمجهي لائي ان انسان جو عقيدو ابو جهل کان پڻ بدتر عقيدو آهي. قل ته ابو جهل پڻ روزي رزق پهچائڻ وارو الله رب العالمين کي سمجهندو هو. ابو جهل پڻ آسمان مان ورساتي نازل ڪرڻ وارو الله کي سمجهندو هو ۽ جيڪڏهن ڪو مسلمان ٿي ڪري ڪنهن پڻ درگاهه واري کي، ڪنهن پڻ مزار واري کي ۽ ڪنهن پڻ پير فقير کي جيڪڏهن ورساتي نازل ڪرڻ وارو سمجهي ٿو ته اهو انسان ابو جهل کان پڻ بدترين عقيدو رکي ٿو. منهنجا عزيز ڀائرو! الله رب العالمين جي ذات تائين پڄي لاء ڪري ڪنهن پڻ واسطي جي ضرورت ناهي، ڪنهن پڻ وسيلي جي ذات وسيلي جي ضرورت ناهي. الله عالم الغيب آهي، تمام غيب جي شين کي ڄاڻڻ وارو آهي. الله عليم بذات الصدور، دلين جي بيدين کي، سيني جي اندر پوشيده شين کي ڄاڻڻ وارو آهي. الله سميع بصير، سڻڻ وارو ۽ ڏسڻ وارو آهي. ان جي ذات ڪنهن پڻ واسطي جي، ان جي ذات ڪنهن پڻ وسيلي جي، ان جي ذات ڪنهن پڻ سفارش جي محتاج ناهي. ان الله کي صرف پڪاري ڪري نهاريون، پوء رب العالمين پنهنجي دعائن کي قبول ڪري ٿو يا نٿو ڪري. منهنجا عزيز ڀائرو! جنهن کي پاڻ دنيا جي اندر دستگير سمجهي لاٿو آهي، جنهن کي دنيا جي اندر پاڻ دستگير، بزرگ، محتاجين جا ۽ فقيرن جا هٿ پڪڙڻ وارو پاڻ سمجهي لاٿو آهي، جنهن کي پاڻ غريب نواز سمجهي لاٿو آهي، غريبين جي مدد ڪرڻ وارو سمجهي لاٿو آهي، جنهن کي غريب ۽ مسڪين جا ۽ محتاجن جي مدد ڪرڻ وارو سمجهي لاٿو آهي، جنهن کي هي پاڻ نالا ڏئي ڏنا آهن دستگير جا، غريب نواز جا ۽ بنده نواز جا، اهي سارا پنهنجا گهڙيل هٿن جا نالا آهن، جنهن جي قرآن ۽ حديث جي اندر ڪوئي ثبوت. جنهن جو قرآن ۽ حديث جي اندر ڪوئي دليل موجود ناهي. الله جو پاڪ ڪلام قرآن مجيد چئي ٿو، ان هي الا اسماء سميتموها انتم وآباؤڪم ما انزل الله بها من سلطان جي هي ساريون شيون جيڪو اوهين جنهن کي اوهين دستگير سمجهو ٿا، جنهن کي غريب نواز سمجهو ٿا، جنهن کي مدد ڪرڻ وارا سمجهو ٿا، جنهن کي اولاد ڏيڻ وارا سمجهو ٿا، جنهن کي دعائون قبول ڪرڻ وارا سمجهو ٿا، اهي مڙئي هٿ جا گهڙيل نالا آهن، جنهن کي آء گهڙي لاٿو آهيان، آن جي مائٽرين گهڙي لاٿو آهيان، ما انزل الله بها من سلطان، ان جي الله رب العالمين آسمان مان ڪوئي دليل ۽ ان جو الله رب العالمين ڪوئي ثبوت نازل ناهي ڪئي. عبادت ڪرڻ، دعا ڪرڻ عبادت آهي، فرياد ڪرڻ عبادت آهي، ڪنهن جو پڻ خوف دل جي اندر رکڻ اهو عبادت آهي ۽ عبادت صرف الله رب العالمين جي ذات جي لائق آهي ۽ الله جي ذات کي ڇڏي ڪري ٻي ڪنهن جي پڻ عبادت جائز ناهي. جانور ذبح ڪرڻ عبادت آهي. اهي عبادت جي مستحق صرف ذات الله رب العالمين جي ذات آهي ۽ جيڪڏهن ان ذات کي ڇڏي ڪري ٻئي ڪنهن کي پڻ پاڻ جيڪڏهن انهي صفتن جو مالڪ سمجهي لاهيون ٿا ته پاڻ سمجهي لاهيو دنيا جا تمام وڏا مشرڪ انسان آهيون. اها ذات الله جي ذات تمام شين جي مالڪ آهي، تمام شين مٿي قدرت رکڻ واري، تمام شين مٿي طاقت رکڻ واري، فعال لما يريد جنهن جي صفت آهي جو هو تمام ڪم جيڪي چاهي ٿو ڪري سگهي ٿو، فعال لما يريد جيڪي چاهي اهو الله رب العالمين جي ذات ڪري سگهي ٿي. جنهن کي چاهي الله رب العالمين عزت ڏئي ڇڏي، جنهن کي چاهي الله رب العالمين. العالمين ذليل ڪري ڇڏي، جنهن کي چاهي الله رب العالمين بادشاهه بنائي ڇڏي ۽ جنهن کي چاهي الله رب العالمين فقير بنائي ڇڏي. تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء، اي منهنجا رب تون ان ذات جي اهل آهين، تون ان جي لائق آهين، تؤتي الملڪ من تشاء، جو تون جنهن کي چاهين بادشاهه ڏين، وتنزع الملڪ ممن تشاء، ۽ جنهن وٽان چاهين تون بادشاهت ۽ حڪومت جهٽي لاهين، وتعز من تشاء وتذل من تشاء، عزت تو جي هٿ جي اندر ۽ ذلت تو جي هٿ جي اندر ۽ جنهن کي چاهين تنهن کي تون عزت ڏين ۽ جنهن کي چاهين تون ذليل ڪري ڇڏين. ته منهنجا عزيز ڀائرو! انهي سارين عصبيتين کي، انهي ساري نفرتين کي ۽ انهي ساري شين کي هڪڙي پاسي مٿي رکي ڪري خالص الله جي ڪتاب قرآن مجيد کي پڙهي ڪري نهاريو، جي قرآن مجيد مان کي ڪرو دعوت ڏئي ٿو ۽ جنهن کي پاڻ الله جا سفارش سمجهي لاٿا، جنهن کي پاڻ الله وٽ پنهنجون فريادون پڄائڻ وارا سمجهي لاٿا، انهي کي قرآن ڪن ئي الفاظن اندر پڪارين ۽ ان عقيدي کي جي الله وٽ سفارشي بنائڻ ۽ الله تائين پنهنجون فريادون پڄائڻ لاء ڪري ٻين جو واسطو وسيلو اختيار ڪرڻو، هي عقيدو ڪنهن جو عقيدو آهي ۽ ان عقيدي کي اختيار ڪرڻ واري انسان جو انجام ڪهڙو ٿيو؟ انهي جي انجام کي نهاري ڪري ۽ انهي جي عقيدي کي نهاري ڪري پڻ پنهنجي عقيدي جي اصلاح ڪريون ۽ خالص مسلڪ اهل حديث کي ۽ مسلڪ توحيد جي طرف اچون جيڪو جنت جي طرف دعوت ڏيڻ وارو، جيڪو حق جي طرف دعوت ڏيڻ وارو ۽ قيامت جي صبح تائين سڌي رستي جي طرف ۽ صراط مستقيم جي طرف دعوت ڏيڻ وارو مسلڪ ۽ صراط مستقيم جي طرف دعوت ڏيڻ وارو منهج آهي. الله رب العالمين پاڻ کي ان منهج مٿي ۽ ان عقيدي مٿي ثابت قدم رکي. الله تعالي پاڻ کي شرڪ کان محفوظ رکي. الله تعالي توحيد جهڙي جيڪو عظيم نعمت پاڻ کي عطا ڪئي، الله تعالي ان نعمت جي قدر کي ۽ ان نعمت جي قيمت کي سمجهڻ جي توفيق عطا فرمائي. رب العالمين جيسين زنده رکي ايمان مٿي اسلام مٿي ۽ پنهنجو خاتمو ٿئي ته ايمان بالخير مٿي. آمين واخر دعوانا الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.